محبت ڪيئن ڪبي آهي ۽ ڇو ڪبي آهي، اهو احساس مون کي زندگي ڀر جيئاري ۽ ماري ٿو. مري وڃڻ وارو ته هر سور، درد، غمن کان آجو ٿي ويندو آهي. مگر جيڪو ماڻهو روز مرندو ۽ جيئندو آهي، اها تڪليف ڏاڍي ڏکائيندڙ ٿيندي آهي. تنهنجي محبت ملي هئي ته مون پنهنجو زندگي جو هڪ قيمتي تحفو سمجهيو هو توکي. هميشه توکي سيني ۽ دل سان لڳائي رکندو هوس. مون توکي اها محبت ڏني هئي جيڪا دنيا جو ڪو به انسان توکي اهڙو پيار محبت نه ٿو ڏئي سگهي. مون توکي چاهيو هو ايتري قدر جو توکي مون دنيا جو خدا سمجهيو هو. مگر تو ان محبت مان نه ڄاتو. تو مون کي غريب ۽ ڪوجهو ڪنو سمجهي ڪي اونهي ڍنڍ ۾ ڦٽو ڪري ڇڏيو. توکي مون کان وڌيڪ ٻيا عزيز لڳڻ لڳا هئا. منهنجي دل تان ڪهڙي قيامت گذري پئي ان جو توکي ٽڪي جيترو به احساس نه ٿيو. توکان پوء مان اڪثر بيمار ٿيڻ لڳو آهيان. تنهنجي جدائي جو درد منهنجي اندر کي آري بليڊ جيان جير ڏيندو رهي ٿو. مون ڪڏهن اهو سمجهيو به نه هو ته تون به ائين ئي بدلجي ويندين، جيئن موسمون بدلجي وينديون آهن. مون توکي پنهنجو سڀ ڪجهه سمجهيو هو. توکي ڏسڻ کان پوء منهنجون اهي اکيون ڪنهن ٻئي ڏي ڏسڻ به گناهه سمجهنديون هيون. منهنجي پهرين ۽ آخري محبت تون ئي هئي ۽ آهين ۽ هميشه رهندينء. تون ڀلي پنهنجا ويسن جيان دل جا مهمان بدلي ڪندي رهه. اهو منهنجي دل کي يقين آهي هڪ ڏينهن تون موٽي مون وٽ ضرور ايندينء. دنيا جو هر دنيا جي هر ماڻهو سان هر ناتو ٽوڙي منهنجي ٿيڻ لاء منهنجي اڳيان روئندينء. مگر ان ٽائيم مان قبر ۾ خاموشي اختيار ڪري هڪ وڏي ننڊ ۾ هوندس. بي درد صنم ڪجهه ته مون تي قياس ڪرين ها. تون ائين نه بدلجي وڃين ها. توکي اهو ياد به ضرور هوندو، مان راتين جو جاڳي جاڳي توکي ڏسندي پنهنجيون راتيون گذاريندو هيس. مان اڄ به اوجاڳا ڪيان ٿو، مگر توکي ڏسندي نه، مگر تنهنجي لاء روئندي رات گذاريندو آهيان. منهنجا لکيل خط منهنجو احساس توکي ضرور ڏياريندا هوندا. هي لفظ تون ڪنهن وٽ به ٻڌين، پنهنجي محبت وارا ڏينهن ياد ڪري هڪ ڀيرو هن اجڙيل ۽ وکريل انسان کي ضرور ياد ڪجان. جيڪو تنهنجي محبت ۾ شاعر ٿيو ۽ هاڻي مجنون بڻجي ويو آهي. دنيا ڀلي مون کي چريو سمجهي ڀتر هڻي، مگر تون مون کي چريو سمجهي ڪڏهن گل به اڇلائي نه هڻجان. ڇو جو دنيا جا پٿر سهي سگهان ٿو، پر تنهنجو گل به ماري وجهندو. آئون تنهنجو اهو ئي ساڳيون سورن جو ستايل.